درود بیننده عزیز، برنامه اخباری آزادی را از استودیوی رادیو آزادی در پراگ من مومین احمدی تقدیم میکنم. امروز 12 ایون است. در برنامه این گزارش ها را داریم. روسیه از این بعد برای دادن حق اقامت و یا شهروندی از مهاجران پولی بیشتر طلب میکند و بلندتر از مزد کاری آنها. بیش از 10 منصبدار سابق در کلاب بازداشت و بازپرسی شدند. آژانسی مبارزه با فساد و دادستانی اعمال شهرداری پیشین را تفتیش میکنند. در تاجیکستان به کدام دسته های فوتبال مخلصی میکنند و دسته تاجیکستان کی به مرحله اساسی جام جهانی راه مییابد؟ در حالی که فشار به مهاجران از آسیای مرکزی و تفتیش همه‌روزه آنها در روسیه ادامه دارد، دومای دولتی قانونی را قبول کرده خرج و مشکلات مهاجران را زیادتر میکند. بر اساس قانونی که روز چهارشنبه 10 ایون قبول شد، باج دولتی برای گرفتن سند حق اقامت موقتی و دائمی تا 12 برابر زیاد شده است. گزارش همکارم طاهری سفر در همین باره است. بر اساس قانونی که وکیلان روس قبول کردند، از این پس یک شهروندی خارجی از جمله مهاجر تاجیک برای گرفتن شهروندی روسیه باید نه 4200 روبل بلکه 50000 روبل بپردازد. از این پس از مهاجری که برای حق موقت اقامت یا RVP عریضه داده است نه 2000 روبل بلکه 15000 روبل ستانیده می شود. آنهایی که می خواهند حق اقامت دائمی روسیه را بگیرند باید نه 6000 روبل بلکه 30000 روبل سپارند که پول فوق العاده زیاد برای یک مهاجر به حساب می رود. ویاچسلاو ولودین رئیس دومای دولتی قبول این قانون را به نفع روسیه خواند و گفت ما با زیاد کردن حجم باج‌ها از 5 تا 12 برابر از جمله به سطح اختصاص افرادی که به کشور می آیند و می خواهند که اجازه کار و اقامت و شهروندی گیرند یا در کشور ما تحصیل کنند تأثیر می رسانیم. عین زمان این فرد باید یک شخص موفق و صاحب دستاوردهای زیاد باشد. ویاچسلاو ولودین اعتراف کرد که از حساب این قانون به بودجه روسیه 15 میلیارد روبل ایلاوگی وارد می شود. روسیه که زیر تحریمات سخت بین المللی قرار دارد و خراجاتش برای جنگ اوکراین زیاد می شود، سعی دارد تا کمبود پول بودجه را از حساب طبقه آسیب پذیر مثل مهاجران پر کند. با گفته کارشناسان مهاجرت که این قانون را خواندند، سند نو تنها جنبه اقتصادی ندارد بلکه بخشی از سیاست محدودسازی حضور خارجیان در روسیه است. عین زمان این سند برای مهاجران تاجیک پیامدهای جدی داشته میتواند. از جمله وقتی خرج رسمیات یا حجت گذاری از توان مالی یک کارگر عادی بالا می رود، خواهش کاری قانونی کاهش می یابد. بسیاری از مهاجران تاجیک که مزد کارشان شاید برابر قیمت یک سند حق اقامت باشد، مجبور می شوند غیر قانونی کار کنند. این هم زمینه را برای فریب مهاجر و رشوه‌ستانی کارمندان پلیس و قلابی بیشتر می کند. قانون نو یک امتیاز مخصوص را پیش بینی کرده است و آن همین که کسانی که با ارتش روسیه قرارداد می‌بندند و به جنگ اوکراین می‌روند از سپاریدن این باج‌های گران آزادند. بند مذکور را یک تلاش مقامات روسیه برای آن می‌دانند که مهاجران از آسیای مرکزی را به دام افکنده و جنگ ببرند که مردم خود روسیه از آن بیزار شدند. و مقامات انتظامی تاجیکستان به تفتیش کار بختیار نظرزاده شهردار پیشین کلاب آغاز و چند زیردستی سابق او را بازداشت کردند. بختیار نظرزاده از سال 2021 تا ماه ینور سال 2026 رئیس شهر کلاب بود. او حالا منصب ندارد اما تا هنوز کرسی خود را در مجلس ملی و همین طور دخل ناپذیریش را حفظ کرده است. همکاران هم این موضوع را تحقیق کردند و خلاصه آن را قبل از برنامه اسکندر خواجه میرزاده برای ما و شما شرح داد. بله مومن، دو منبع در مقامات تفتیشاتی ولایت ختلان روز 11 ایون بر رادیوی آزادی گفتند که در زمان کار بختیار نظرزاده تقسیم غیرقانونی زمین، ساختکاری، قلابی، تقسیم نادرست بودجه و دادن پاره آشکار شده است. یکی از منبع‌های رادیوی آزادی در نهادهای تفتیشاتی ولایت ختلان گفت گروه از مفتشان اگنتی ضد کورپسیا در اول ماه اپریل آمده تمام اداره های شهر را سنجیدند. این کار 2 ماه دوام کرد. سنجش زمان فعالیت بختیار نظرزاده را در بر می گرفت. بختیار نظرزاده به زنگ های رادیوی آزادی پاسخ نداد و نظرش به این خبر معلوم نیست. تا کنون
алишер бобоҷонзода муовини собиқи раиси кулоб, ҳабибулло раҳимов сардори собиқи раёсати молия, рамазон бобоев раиси собиқи боғи исмоили сомонӣ ва нуриддини шерафган корманди пешини идораи замини кулоб дастгир шуданд. Ба иттилои манбаъҳои радиои озодӣ онҳо ба муфаттишон гуфтанд он корҳоеро ки мақомот ғайриқонунӣ медонанд бо дастури раиси собиқи шаҳр амалӣ кардаанд. аз ҳамкорам ҳамчунин пурсидам ки наздикони боздоштшудаҳо чӣ мегӯянд ва оё худи Назарзода бозпурсӣ шудааст ё на? яке аз наздикони Нуриддини Шерафган бе зикри номаш рӯзи 12 июн ба радиои озодӣ гуфт ӯ гуноҳ надорад ва ҳар коре кардааст дар доираи қонун ва бо супориши ҳукумати шаҳр кардааст. тибқи иттилои дарёфтии радиои озодӣ беш аз 10 мансабдори дигари собиқ дар ҳукумати Кулоб бозпурсӣ мешаванд, аммо ҳанӯз нисбат ба онҳо айб эълон нашудааст. ба гуфтаи манобеи радиои озодӣ муфаттишон бо Бахтиёр Назарзода ҳам суҳбат карданд, аммо ҳанӯз ба таври расмӣ бозпурсӣ нашудааст. вай ҳамчун узви Маҷлиси Миллии Тоҷикистон аз дахлнопазирӣ баҳраманд аст. пас аз барканории Бахтиёр Назарзода аз мансаб, қарорҳои ӯ дар мавриди сохтмони бозор ва дуконҳои тиҷоратӣ дар назди қалъаи Кулоб бекор ва ин дуконҳо пурра тахриб шудаанд. аз ин пеш низ исми Бахтиёрзода дар робита ба содир кардани чанд қарори марбут ба додани замин ва сӯистифода аз мансаб расонаӣ шуда буд. таҳқиқи радиои озодӣ дар соли 2023 нишон дода буд ки Назарзода аз мансаб ба фоидаи ширкати худ истифода мекунад, пули андозу барқро намесупорад, муассисаву хиёбонҳоро ба номи наздиконаш гузашта, барои ситоиш аз ҳар амали ӯ дар шабакаҳои иҷтимоӣ гурӯҳеро аз ҳисоби хабарнигорон созмон додааст. тафсилоти бештар дар бораи боздошти мансабдорони собиқи Кулоб ва тафтиши фаъолияти шаҳрдори собиқро дар вебсайти озодӣ.орг бихонед. салом, агар хату хабар мехоҳед мо дорем. навиди бомдодӣ, сархати хабарҳо, ахбори Тоҷикистон ва ҷаҳон, гузоришҳо ва таҳлилҳо. чӣ мегузарад ва чаро? донистан, фаҳмидан аст. замима ё апи моро бигиред. дар рӯзҳое ки соли хониш ба поён расида, талабаҳо дар фикри таътил мебошанд. шуморе аз волидон ва ба вижа маъмурони соҳаи маорифи Қирғизистон дар ташвишанд ки чӣ гуна то оғози соли нави таҳсил норасоии омӯзгорон, таъмири мактабҳо ва дигар камбудиҳоро бартараф кунанд. ҳамкорам Каюмар Сиато гузориш медиҳад. азамат бекенов, сокини маҳаллаи дар шаҳри Бишкек, пойтахти Қирғизистон, мегӯяд ки писараш дар ибтидои соли хониш омӯзгори риёзиёт ё математика надошт. онҳо маҷбур шуданд ки ба воситаи эълон дар шабакаҳои иҷтимоӣ номзадеро ба ин мақом пайдо кунанд. ин мушкил дар муассисаҳои дигари таълимии Қирғизистон низ ҷой доштааст. бизге дагы жанагы так илимдер боюнча физика предмет пайдо кардани муаллими илмҳои дақиқ чун физикаву риёзиёт осон нест. дар соли нави хониш мо бо камбуди омӯзгорон мувоҷеҳ хоҳем буд. дар миёни муаллимони ҷавон танҳо як нафар мард аст. дигарон ҳама зан мебошанд ва аксари онҳо хонумҳое ҳастанд ки баъди издивоҷ ба минтақаи мо кӯчидаанд. муаллимдердин дээрлик басымдуу бөлүгү ушул айылдын келиндери. хабарнигори Франс Пресс мегӯяд, афзоиши босуръати аҳолӣ, камбуди сармоягузорӣ, китобҳои дарсӣ ва мактабҳои кӯҳнаву валангор ҳукумати Қирғизистонро ба ислоҳоти низоми маориф водор кардааст. дар ҳоли ҳозир дар Қирғизистон камбуди 1000 муаллими мактаби миёна ҷой дошта, аз миёни тахминан 7.5 миллион аҳолӣ зиёда аз 40% аз 18 сола поин будааст. содир Ҷабборов, раиси ҷумҳури Қирғизистон, хотирнишон кардааст ки дар 10 соли гузашта шумораи муҳассилон ё хонандагон 50% ва ё ним миллион нафар бештар шудааст. ба қавли раҳбари Қирғизистон, дар ҳоли ҳозир 22% буҷаи ин кишвар ба соҳаи маориф ихтисос дода шудааст. мақомдорони Қирғизистон аз ҳоли ногувори низоми маориф огаҳ буда, талош доранд ки вазъро дигар кунанд. дар байни солҳои 2021-2025 дар ин ҷумҳурӣ 400 муассисаи нави таълимӣ боз шудааст. вале тибқи омори ҳукумат аз миёни 2400 мактаби миёнаи Қирғизистон камаш 113 мактаб ба таъмири фаврӣ ниёз доштанд.
یک آموزگار تاریخ در یک مکتب میانه قرقیزستان به خبرنگار فرانس پرس شکایت کرده است که در مکتب آنها در شهر شرقی قراکول نه کامپیوتر هست، نه کدام وسیله معاصر تعلیم و حتی لوحه هم وجود ندارد. در دوام 30 سال آخر فروپاشی روابط اقتصادی، مهاجرت، ناامنی اجتماعی و سیاسی به مانع جدی رشد تبدیل یافته است. هنوز هم درآمدی ماهانه چارک اهالی قرقیزستان کمتر از 50 یورو یا خود کمی بیشتر از 500 سامانی بوده است. در همین حال حکومت قرقیزستان مدت تحصیل را در مکتب‌های میانه از 11 تا 12 سال تمدید داده، همزمان با ساختمان مکتب‌های نو معاش معلمان را بالا برد. بر علاوه این جمهوری سابق شوروی آسیای مرکزی از روسیه کتاب‌های نوی درسی زمانوی درخواست نموده است. در امریکا و مکزیک و کانادا امروز رقابت‌های دیگر تیم‌های قوی‌ترین جهان ادامه می‌یابد و از جمله کانادا یکی از میزبان‌های بازی‌ها که با بوسنیا و امریکا میزبانی دیگر با پاراگوئه رقابت می‌کنند. همکاران ما در دوشنبه از چندی از راهگذران پرسیدند که مخلصی کدام دسته هستند و آیا تیم ملی تاجیکستان هم روزی در مرحله اساسی این مسابقات معروف شرکت می‌کنند. میرم تماشا میکنیم. از کدام شبکه؟ از شبکه‌های ورزشی، شبکه‌های فوتبالی تاجیکی خودمان. با کدام دسته مخلصی میکنید؟ دسته برزیلیا، فرانسه. برای چی؟ برای که игрокош зур айда, футболистош соз айда, барои ҳами балешкӣ мекунем. خیلی بالچکی رونالدو برای ما. و فکرتون دمی دسته تاجیکستان کی میتواند در این بازی جام جهانی اشتراک کند؟ نامد دانم کی شد. خیلی اگر خود سال بازی کم گیرم ممکن یه سال پس. شبکه روسیه فوتبال ماش فوتبال یک دو سه. کدام دسته رو مخلصی میکنید و میخواهید که پیروز شود؟ اسپانیا. خیلی که گروکه دوستشان اون طرف که. شما باور دارید که یگان روز دسته منتخب تاجیکستان هم در قهرمانی جهان باز میکنه؟ 100% باور دارم نه که ولی نامعلومه که نه که باور دارم. ازبکستان برو من نخواهم اونا برم که. دسته ازبکستان برای طرفی سرینی آسیا است. چین نزدیکمون برای این طرف ازبکستان چی میکنیم؟ بعدش کم میکنیم. من فکر کنم هم دست تیم منتخب تاجیکستان هم میتواند که یگان روز در این مسابقه اشتراک. اگر در نظر من اگر یگام چی باشد یگام ترینری شو بیوان ممکن باشه جواب من اوسون تر کمتر. خیلی گروکای نو باید بگیریم که همه گروکامون уже سن سالشون باجه رسیده. باید یاش گیره. есть تاجیکستان ایجاد хорошего тренера. اگر تاجیکستان یگان مربی خوب پیدا کند شاید. فرض کنیم چند پیش به زین زیدان درخواست روان کرده بودند به مثل همین یگان مربی معروف از اروپا دعوت کنند باشگاه‌های بیشتری تشکیل شود خوب می شود. ما بسیار فوتبالبازان با استعداد داریم اما به فکرم شرایط خوب نیست. اگر همین چیزها به نوبت گرفته شوند شاید شانس برآمدن منتخب تاجیکستان به جام جهانی فوتبال بیشتر شود. چمپیونات میر футболистои хумон камтарак ранги футболистои мировой чӣ хел фаҳмон мешумода опучон камтарак систай камтарак бояд таҷрибашон камтар систай таҷрибашон ки нақстар кишид ососа мешавад. фикр мекунам ки инҷа зиёда аз мардум аз халқи мо вобастагӣ дорад ки мо чӣ қадар талаботи ба ҳамин зиёд кунем ки ҳамон футболистое ки ман ино медонам чунки ҷураи ман аст ки рафиқи ман аст ки ман мебинам ки он ба футбол шавқ дорад машқ мекунад бозӣ мекунад ман фикр мекунам ки агар ба онҳо бисёртар мотиватсияти сатҳи ҳамонҳо зиёдтар шуда ва мо ба чемпионати мири ниҳоятӣ бояд бароим. У нас очень много талантливых футболистов. نفران بسیاری هستند که هم شوق دارند و هم لیاقت اما والدین این همه را در آنها میکشند. میگویند که فوتبال در تاجیکستان آینده ندارد، مزد ناچیز است و هاکذا. به مثال در دیگر کشورهای اروپا یا آمریکا مخصوص مکتب‌ها وجود دارند که جوانان صاحب استعداد را جلب میکنند، با آنها معاش میدهند و هر گونه سبکی‌ها. متاسفانه در ما همین گونه چیزها وجود ندارند. اخباری آزادی اینجا به پایان رسید. اگر خواهید که از خبرهای روز بی‌خبر نمانید سامانه آزادی ارگ و صفحه های رادیوی آزادی در تیک تاک و تلگرام، فیسبوک، اینستاگرام و یوتیوب ایکس را پیگیری کنید. اگر شما هم خبری دارید و میخواهید دیگران بدانند به ما نویسید. درست بود نشر میکنیم. با همین برنامه به پایان رسید. تا برنامه‌های دیگر خدا نگهدار شما باد.